شجرة النبوة وموضع الرسالة ومختلف الملائكة ومعدن العلم وأهل بيت الوحي. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. اللهم صل على محمد وآل محمد. السلام عليك يا مولانا يا بقية الله في الأرضين. معزز سامعین و ناظرین گرامی خدمت عرض سلام و ادب سلجوک کا انشاءاللہ خدای تبارک و تعالی کا نتسلت کی انتنگنگ ما ننمت سنمت صحت سلامت دکتوک نتنگنگ ما عافیت ننمت سنمت نصیب بسے ماہ رسول الرحمت شتانگنا بہتر استفادہ بارتی گنگ ما توفیق شزدبو. الصلاة معراج المؤمن. فیق مؤمن فریض معراج فیغز انسان لا عروج تانچائین آسمان عظمت آسمان شرافت و کرامت طرف لا انسان گن لا تھل چک چائین و فر چک چائین چھانا چی ما اتنا نماز واجب و چی نمازهای مستحبی دون لا انشاءاللہ زندگینک اہمیتنا چھسا تانچا ماہ شعبان یوسیوت پی دی مستحبی فیغن ولو غتس رجاء و امیتک انشاءاللہ لیک سنا چھو پاداش نزدے خوریوتاں دیون لا اہمیتاں سے مل لکھوں میوتی کوشش بچا. ماہ شعبانی برسبتی جاغن لا کھرنگ من خاص عظمت چک و اعمال خاص کا تو وارد سوسیوت مرحوم سید ابن طاووس علیہ الرحمس کسل مولد کی شعبانی فصل کھچک دی عمال کو دی بارن کیوں سیوتا 11واں فصل انوک برسپتی عمل پر اشارہ بسنا نس اول فصل پہ کا شعبی دی فصلی اول پہ کا دی برسپتی عمل کن لا اشارہ بس تا انکی اگر ماہ شعبان برسپتی جگہ کتو یونکتو مؤمنین کن دی فیقن دی عمل پیشتی انوکنا گلمت ملوس و غفلتنا و شغل نہ کاروبار انو گرفتار سوں سے مبادا دفیاغن و دی عمل کن بوت تذرے لذا لیک سے ندولا اہمیت تنگت کسل مولد نگا دی روایت پو مولا امیر المؤمنین علیہ السلام فیق پیشتے انگنت ہوں کہ رسول مکرم اسلام صلی اللہ علیہ وآلہ وسلم فیق پیشتے انگنا مولا امیر المؤمنین علیہ السلام سے روایت باشد کسل مس کی تتزین السماوات فی کل خمیس من شعبان. ماہ شعبانی ہر برسپتی جگہ خدای تبارک و تعالی نم کن لزینت تانچائین چوکھا تانچائین و فرشتاون از خدای درگاہ لا چللو الہنا اغفر لصائمی خدایا ماہ شعبانی برسپتی جگہ روزہ دکھن کن لا مغفرتنا بخشش بس و عجب دعاءہم خدایا کوئی دعا کن مستجاب بس فرشتاس خدای کا نچلت مغفرت بو روزہ دکھن کنی فریس و کوئی دعا کن مستجاب بس زرے برسپتی چھسا عمل چک نتاں روزہ بنحو خاص تاکید سونست و دے کنک سلمس پیغمبری فیق پوز ہر برسپتی جگہ فیق رکعت نسم اللہ کیونو رکعت اول پہ کا سورہ حمد پر اس پر چک زرنا سورہ توحید یعنی قل هو اللہ احد پر اس پر گیا نیسری سی رکعت پہ کان دیا تر پہ کا خدایا شعبانی دی برسپتی جگہ تھونیوت پی دی فیق رکعت نسپ مل کیونت دی ثواب کو نکا تھون موید پیر دیان میں کا قربتاً الاللہ زر مل کیونچا فیا سلام تسل جوک پہ کا صلوات پر رس پر گیا پیغمبر نآل پیغمبر علیہم السلام کا صلوات شزدبو صلوات تانکا تو خدایر سنگ مزاد پس خوی امر دین و دنیا نسکے تمام حاجت کن روا بچائین و اگر دی شعبان پیانک یا دی برسپتی جگہ روزہ دگنکا تو جہنمی میں کا خویر گوچی بچائین حرام باچا چائین. یہاں روایت چانوان کسل مولد سید ابن طاووس علیہ الرحمس کی پیغمبری فیق پیشی تانوگنا اگر شعبانی برسپتی جگہ روزہ دگنکا تو دنیای حاجات نشو آخرت حاجات نشو خداز خویر سن چک چائین
दुनी रवायत पे हिसाब पे कि तमाम हाजात दुनिया न आखिरत हवाइज शरइया खुदास रवा बचे इंशान लेक सिना अज़मत अंगं सयूद पी थवाब अंगं सयूद पी मुख्तसर अमाल के तो इंशाअल्लाह गनीमत से मौला अमीरुल मोमिनीन के सल की आसान तरीन अमाल के तो न बराबर बहश्ती देख हर कुन बहश्ती नेमत कुन खिंता अर्जा बसत फश्तरूहा खिंतज न्योशिक ज़रे दो गनीमत शा खुदा या बार इलाहा दे अमाल कुन व दिल ज़ौल अहमियत से अच्छा अमल लखी तौफीक शज़द बस रब्बि जअलनी मुकीम अस्सलाति व मिन ज़ुर्रियती रब्बना व तक़ब्बल दुआ अल्लाहुम्मा अज्जिल लिवलिय्यिकल फ़रज वल आफ़ियत वन नस्र वजअलना मिन खैर अवानिही व अंसारिही बिरहमतिक या अरहमर राहिमीन। वस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। इल्तिमास दुआ।